سرا دے سید خان گیم نادغ مشیرون خان وہ خستنن کے مجی میت کا ملک یاد سرا چھوٹا دانیال دانا اورنگ لرینا کی لڑی ویرگائی شباز اللہ حملہ شروع دو پتہ ویلا گیری دیر پر دیدی سرا دے نورنگ لمبار سولہ وہ 12 لمبر دی مستویر بیا ویرگلا مستویر شباز نیولا شو اندا نسا ویرا نسا حملہ گوا شباز ٹاچی ہاں وہ شلا خیر رائے جمدار سے اللہ نورنگ لرینا کی لڑی ورہ سے دلانا شباز اللہ دادے سوابی ناڈیر تکڑا کی لڑی نورنگ ٹیم طرح سے دلانا دے منڈان پولیس مسترہ دے قریشی سے اپنی دائیں سے جو دا گراؤنڈ یہ کنٹرول چھڑا دا خیر دائی دیر زبرداستی نیولا دا نوران کی لڑی دے مردان ولشکا ہوگا نمبر دے نوران دابیا کی لڑی اور رسے دلنا ہاں شاباز ہاں وشلا حملہ شوئے تو پتہ بھی لگے لیے شاباز پتانگے دو لیبا دے نورانگ لامبار اللہ مساویر دے غسر ٹکار روخلا تو پتہ بھی لگے لیے مساویر ہاں خیر دائی مساویر تا خیر دائی دتا نورنگولا کھلی لمبر در اوڑلا اللہ یہ وری شابا خیر دائی دے نورنگ کی لڑیو دتا کھلی لمبر یہ اوڑلا دے سرا دے نورنگ لیتا دے مردان خلاف سبوں میں زیاد خان مرخوم کبڈی ٹورنامنٹ پہلا سیمی فائنل میچ دف ٹورنامنٹ ملان کے آئی بچکن بمقابلہ سبو خلقہ جی بالکل آمنے کلیے سے پوتے نشی ازگا جی دا سے مینا سرا ورتی ہے دا ہمیشہ فائنل تدریمی اللہ اللہ شاباز ہاں حملہ گوانے سا شاباز اللہ کرنیل پیخت پیشاؤں نہ رولا جسے پر کباڑی تیرا نہیں کرنیل وہ مننن موسنگا پشتی جو لوڑا بالکل یہ گراؤن تا زڑکے لینا اللہ شاباسو سر شبیر آرہا بچے ریشوا اللہ نے سوا آہوزا پھر گئی کو لڑی کی زونیوں آہا پھر گو اللہ
تماشائی دیر روغلی دی دیرہ کے مطیل موشلا جسے برا بیچی نشید کمین سے ٹول قبیلی دی میچی ندی وزنن میچا دیر خواندوار دا حاملہ بیا شوی دو شاباز بدانگی دوش والے والا نورنگ لے رہے اللہ ویرہ غائی سینہ پسینہ لڑو دا نورنگ کی لڑی خیر دائی وزن دور کی لڑی پچار دی میرا کون سے یہ وٹ دا بل ویرہ غائی دا نوا دے مردان سے برابر دا وہ پاتا وی لگے ریشاب خالا لوڑے سکتا لوڑے عمران خان ملے سابو سینہ پسینہ لائی سنگلے والا کیا دے خبا داری لگے ری کہ چاو لا پا نمبر دے نورنگ بولے شو سابو میچ ریتس ٹورنامنٹ پہلا سیمی فائنل میچ آغا وی بچکان آوازائی لکی مروان مقابلہ وی دے پلانگی دے خیرول سرائی خالقہ سابو زورین رسائی ہے آخلا مواری کی زون دے خبرہ ہوگا بخار خال خوری کے مدین لڑیے اللہ خیر و فضل میرا برونا شوا لگا چھ نورنگ لمیج گٹیبا آخلا تماشائی لوڑل دیر خشول من لوڑل وہ سابوتا خالقہ جسے کاپوتے نشیئے سابوتل نمبر کباڑی دو سابوتا